ایدی مبارک قربان برای شما عزیزان تبریک باشد و تشکر که امروز هم با ما هستید. برنامه خبری رادیو آزادی است تقدیمتان و در 15 دقیقه دیگر من شعله گلخوجه در کنار شما. برنامه 21 اوت از این موضوع عبارت است. مسلمانان توجیکستان امروز عید قربان را جشن میگیرند. دسترخوان عیدانه و اما تنظیم شده امسال چی دارد؟ از بغرضی آبهای نوشاکی و میوه خریدیم. تمام دیگر همش را خودمون پختیم. پدری هویدای 5 ساله در سر قبر او دعا کرد و وعده داد که به روسیه رفته مجازات قاتلش را پیگیری میکند. تلاش میکنیم که جزاش را ببینم. نبندید، بازسازی کنید. یکی از سرپرستان مالی اگرو اینوست بانک مخالف پیشنهاد برهم دادن این بانک است. صبح 21 آگوست در همه مسجدهای جامع شهر دوشنبه و مناطق دیگر تاجیکستان نماز عید قربان خوانده شد. امسال عید قربان در کشور مثل سالهای قبل در پی خود بحث‌های را به دنبال دارد و این هم هشدار کمیته دین در مورد برگزاری ریتو در منزل ساکنان به خاطر جلوگیری از اسرافکاری است. هرچند اکثر ساکنان این دخالت را خوش ندارند، ولی برخی آنها اعتراف میکنند که تنظیم سنت‌ها زندگیشان را سبکتر کرده است. ادامه موضوع از مومن احمدی. شیرینی یا تارت پخته خاله نفیست در عید قربان نسبت به عیدهای قبلی تقریبا یک مرتبه خردتر است. در آماده کردن دسترخوان عیدانه او از احتیاط کار میگیرد. تارت ممکن نیست گفتن، برای همین من دیگه پختم بسیار پخت و پز نکردم. برای همین تنظیم من بسیار هیچ چیز نپختم. هر وقت هر چی میپختیم و میکردیم. خاله نفیسه یگانه نفری نیست که امسال برای عید قربان خانه خاکسارانه می‌آراید. کمیته دین با یک دستور به ساکنان هشدار داد که از دسترخوان پرخرج خودداری کنند. پخت و پز کم کردیم و با همراه دوگانه ها هر سال میگشتیم و این سال وقتی که همی در تلویزیون گفتن که ممکن نیست به معیار مقرر کمتر کردن در کار، ما مصلحت کردیم که در عید یعنی نمیگردیم، فقط دسترخوان به حد امکان با پخت و پزهای ملی کمتر آرام میدهیم. در عرفه این عید به ساکنان تاکید شد که مقررات قانون تنظیم رسم و آیین‌ها را رعایت کنند وگرنه برای آراستن خانه‌های با دبدبه تا 5000 سامانی جریمه می‌شوند. دسترخوان یک به یک فرمون شده، اما یک نیم به یک دسترخوان میکشویم. تمام هم چیزای ملی خودمون میمونیم. تمام محبت را این محدودیت خوشحال کرده است. او میگوید قبلا مردم در آراستن خانه عیدانه بین هم سبقت میکردند، سبقتی که بعضی ها را قرضدار میکرد. با عائله خودمون بهبودی، با عائله تاجیک یک بهبودی ده، یک ما راضی میامی اقدام. عید قربان یا عید الاضحی در پایان مراسم حج و زیارت مکه برگزار می شود. این جشن در برابر عید رمضان یکی از دو عید اساسی برای مسلمانان کشور است. گزارشی را که در تقدیم مومن احمدی شنیدید، همکارانمان روز گذشته یعنی در عرفه عید قربان و آمادگی ها به این جشن ثبت کردند. اما امروز که عید گردک ادامه دارد، برای یوسفی به چند خانه رفت تا ببیند که دسترخوان با اصلاح تنظیم شده بانوان تاجیک از چی عبارت بود. در طول تقریبا 5 سال اخیر این خردترین دسترخوان عیدانه شهنازه کریمووا است که برای مهمانان تهیه میکند. این خانه شهنازه نه طولانی تر از 1.5 متر است. به هر صورت از روی شنیدش مقامات دستور دادند که خانه عیدانه نه بیشتر از همین مقدار طول داشته باشد. ما هر سال 2 برابر زیادتر میکردیم هم دسترخوان عیدی را. حاضی کمتر استفاده برده استیم هم دسترخوان کنی را. از سبب تنظیم شده است، برای همین کمتر کردیم. به خاطر آنکه تهیه دسترخوان بزرگ با حشمت منع شده است، شهنازه هم حجم خرید غذا و شیرینی ها برای آراستن خانه‌اش را کم کرد. قندایی که ما میخریدیم 1 کیلو و 2 کیلو را، حاضر ما 200-300 گرامی میخریم. میوه قیمت نخریدیم و انگور و سیب و دیگر چیزها خریدیم برای که سیزانی انگور است.
тақрибан 70% ғизо ва шириниҳои хони идонаи омодакардаи Шаҳноза дар иди Қурбон маҳсули дар хона пухтаи ӯ ва аъзои хонаводаашон аст. ӯ мегӯяд, агар ҳамаи шириниҳоро аз бозор мехарид, шояд қимати он 2 баробар меафзуд. аз беғарзи обҳои нӯшокӣ ва мева харидем. Тамом дигар ҳамашро худамон пухтем. Самбуса, овзуқ ва хай дигар камтар печеньҳо пухтем. Кулча, нон, компотро худамон тайёр кардем. Шаҳноза мегӯяд, имконияти молиявии таҳияи хони фаровонтаре аз ин дастархони омодакардаашро доштанд, аммо ба хотири пас аз ид беҳуда харҷ нашудани маҳсулот ва ҳам ҳушдори мақомот аз хариди бештар худдорӣ кард. мо барои дастархон кардан то 1000 сум зиёдтаракан расход мекардем. ҳозир имсола бошад аз 400 то 300 мисол дастархон кардем, расход кардем. оростани хони идона яке аз суннатҳои аксари мардуми тоҷикистон дар идҳои мусалмонии рамазон ва қурбон аст. мардум ба манзили якдигар барои адои дуо дар ҳаққи гузаштагон мераванд ва ҳамзамон аз хони идонаи оростаи он хонавода тановул мекунанд. аммо пас аз таъкидҳои ба маротиби раиси ҷумҳур аз хароҷоти барзиёд дар иду маросимҳо, мақомоти кумитаи дин ва танзими ҷашну маросимҳои тоҷикистон ба сокинон ҳушдор доданд, ки дар таҳияи хони идона зиёдаравӣ накунанд, вагарна ҷарима хоҳанд шуд. аммо як меъёри мушаххасе дар мавриди бо чӣ оростан ва бо чӣ наоростани дастурхони идона ҳанӯз вуҷуд надорад ва зоҳиран ташхиси ин ки дастурхони ин ё он нафар хоксорона ва ё пурхарҷ аст ба инсофи тафтишгарон бастагӣ хоҳад дошт. таври ҳамкорам бароди Юсуфини зикр кард, дар иди Қурбон маъмулан сокинон барои зиёрати қабри гузаштагонашон мераванд. Абдусалом Саидов ҳам субҳ ба хотири дуо ба оромгоҳи духтараш Ҳувайдои 5 сола рафт. Ин сокини шаҳри Кӯлоб имрӯз ба Русия парвоз дорад, то ин ки аз наздик тафтиши парвандаи фарди муттаҳам дар таҷовуз ва қатли фарзандашро назорат кунад. ҷасади Ҳувайдо Тиллозодаро моҳи гузашта аз Русия ба Тоҷикистон оварда буданд. Бисмиллаҳир-раҳмонир-раҳим. дуо дар сари қабри Ҳувайдо. падар пеш аз сафар ба Русия бо рӯҳи духтараш худоҳофизӣ мекунад. ӯ ба Русия меравад, ки дар мурофиаи додгоҳии қотили Ҳувайдо иштирок кунад. аз марги Ҳувайдо Тиллозода 1 моҳ сипарӣ мешавад. ин духтари 5 солаи тоҷик рӯзи 22 июл аз ҷониби сокини 27 солаи шаҳри Сербхов Александр Сёмин таҷовуз ва кушта шуд. имрӯз сафар мекунем ба тарафи Россия насибкагира иншоаллоҳ раҳмурраҳим қотили фарзандона ҳад имкон талош мекунем ки ҷазоша бояд бибинад. абдусалом имрӯз танҳо ба Русия меравад. қарор буд ҳамсараш низ ӯро дар ин сафар ҳамроҳӣ кунад. гулнора шарипова мегӯяд, феълан тавони рафтан ба макони қатли духтарашро надорад, вале то оғози мурофиаи додгоҳӣ худро ба Русия мерасонад. خدا خواهد رواد سلامت رسد من یکون هفته پس یکون یک 5-6 روز پس میرم. абдусаломро наздикон ва ҳамсояҳояш гусел карданд. ҳама умед ба он мебанданд, ки қотили Ҳувайдои 5 сола ба зиндон маҳкум мешавад. феълан мақомоти тафтишотии Русия гуфтанд, ки Александр Сёмин то 22 сентябр дар ҳабси пешакӣ мемонад. падар мегӯяд меравад то ба арвоҳи Ҳувайдо хабари ҳабси қотилашро биёрад. در نصیب تمام دست پروردگار و تنسیت را و دیل بیغم به وقت خش و سر بلند بر بگرده.
ما هم بر روسیه می رویم. در مسکو امروز وایتوی مخصوص پلیس جریان تجلیل و نماز عید قربان را نظارت داشتند. تنتنه‌های اساسی عید قربان در پایتخت روسیه در مسجد جامع واقع در پرسپکت میرا برگزار شد. رویل غین‌الدین مفتی مسلمان‌های روسیه گفت که نواری این مراسم در کشورهای اتحادیه دولت‌های مستقل و دولت‌های دیگر نمایش داده می شود. نماز عید قربان در ولایت مسکو در 40 جای مخصوص و با حضور بیش از 130,000 نفر خوانده شد. این مراسم در کوچه‌های اطراف مسجد جامع مسکو بیش از 1 ساعت ادامه کرد. بعضی از مهاجران در صحبت با رادیو آزادی مسلمان‌ها را به عید قربان تبریک کرده آرزو نمودند که سال آینده این عید را در کنار والدان و همسر و فرزندان تجلیل کنند. شما برنامه خبری رادیو آزادی را تماشا دارید. بانک اروپایی تجدید و رشد میگوید جانبداری تغییر ساختار اگروینوستبانک است. اگروینوستبانک یکی از بانک‌های بزرگ تاجیکستان به شمار می‌رود که از سال 2014 به این جانب دچار مشکل شد. مشتریان بانک پس‌اندازهای خود را بازپس گرفتن نمی‌توانند، هرچند قرضدارانی هم کم نیستند که قرض بانک را سر وقت ندادند. همکارم عبدالله شوروف از پی این موضوع بود و حالا به او رو می‌آوریم. عبدالله سلام. نخست بگو که چرا بانک اروپایی تجدید و رشد به مشکل اگروینوستبانک توجه کرد؟ سلام شهلا. توجه بانک اروپایی تجدید و رشد به اگروینوستبانک از آنجاست که این سازمان بین المللی سهمیه‌های اگروینوستبانک را در اختیار دارد و یکی از سهامان آن به شمار می‌رود. بانک اروپایی تجدید و رشد هنوز سال 2009 با خریداری 25% و جمع یک سهمیه اگروینوستبانک شامل سهامان این بانک شده بود. بعداً این سازمان میزان سهمیه‌اش را در اگروینوستبانک کاهش داد و عین زمان حدود 12% سهمیه‌های این بانک را در اختیار دارد. بنابراین بانک اروپایی تجدید و رشد به فرق از دیگر بانک‌های دچار مشکل شده به تقدیر اگروینوستبانک بی‌طرف نیست. حالا این سازمان میگوید جانبداری بازسازی ساختاری و یا ریسترکتوریزاسیون اگروینوستبانک است. عبدالله بازسازی ساختاری به کدام معنی است؟ یعنی این بانک منبع در کدام شکل فعالیت میکند و از همه مهم مردم که پولهایشان را میتوانند به پورگی از این بانک بگیرند؟ مسئولان بانک اروپایی تجدید و رشد میگویند آنها سهام عمده اگروینوستبانک نیستند. از این رو تنها دولت باید تصمیم نهایی را بگیرد که با این بانک چیکار میکند، چون حدود 87% سهمیه‌های اگروینوستبانک در اختیار وزارت مالیه یعنی دولت است. سپاس عبدالله و عیدت مبارک باشد. 30 августи соли равон дар Монако беҳтарин футболбози Аврупо дар соли равон интихоб мешавад. 3 нафар Кристиано Роналдо, Лука Модрич ва Муҳаммад Сало барои гирифтани ин ҷоиза пешбарӣ шуданд. Кристиано Роналдо ва Лука Модрич дар сафи Реали Мадрид ҷоизаи қаҳрамони Лигаи Аврупоро ба даст оварда, Муҳаммад Сало дар ҳайати Ливерпули англис дар бозии ниҳоии ҷоми қаҳрамонии Аврупо ноком шуда буд. имрӯз Кристиано Роналдо аз Реал ба дастаи Ювентуси Италия гузаштааст. ҳамкорам Абдулла Шуров дар бораи давоталабҳо иттилои бештар медиҳад. روز دوشنبه 20 август УЕФА اتحاد اروپایی فوتبال اعلان کرد که در رویخط نهایی بهترین فوتبالباز اروپا در سال روان 3 نام باقی مانده است: کریستیانو رونالدو، لوکا مودریچ و محمد صلاح. برنده این جایزه در سال گذشته کریستیانو رونالدو به دسته رئال کمک کرد که بار سوم جایزه قهرمانان لیگ اروپا را به دست آورد. این ستاره پرتغالی فوتبال در لیگ قهرمانان اروپا بیش از هر کسی دیگر 15 گل زده است. عموما رونالدو از سال 2011 به این طرف دائما در رویخط نهایی نامزدهای عنوان بهترین فوتبالباز اروپا بوده، 3 دفعه به گرفتن این جایزه نائل شده است. لوکا مودریچ هم مثل رونالدو در پیروزی رئال مادرید در جام قهرمانان لیگ اروپا سهمگذار بوده است. بر علاوه مودریچ همراه با هموطنانش از دسته منتخب خرواتیا در چمپیونات جهان جای دوم را اشغال نموده بهترین فوتبالباز جام جهانی سال 2018 در روسیه نامیده شد. داوطلب سوم جایزه بهترین فوتبالباز اروپا حمله‌گر دسته لیورپول انگلیس و منتخب مصر محمد صلاح است که در پریمیر لیگ انگلیس 44 گل زده همراه با لیورپول تا فینال لیگ قهرمانان اروپا رسید. اما شما بیننده عزیز جانبداری کدام فوتبال باز هستید؟ زیر این مطلب در سامانه رادیو آزادی نظرتان رو بنویسید و همراه با شما خواهیم دید که
пирӯзӣ насиби кадом футболбоз мешавад. ва чанд гузориши ҳам доштем ки дар барномаи имрӯз нағунҷид. шумо онро метавонед дар озодӣ видео канали махсуси мо дар ютуб бубинед. вале ман инҷо бо шумо худоҳофизӣ мекунам. сипоси беандоза барои ихлосу ҳамроҳӣ ки дар ин барнома бо мо будед. бори дигар идатон муборак бошад азизон. бароятон хонаободӣ ва дили беғам мехоҳем. фаромӯш накунед ки фардо дар ҳамин вақт барномаи хабарӣ тақдими шумо мешавад. то барномаи фардо худо нигаҳдори ҳар яки шумо бошад.